سلام كم يتوقع زخبركم سمعتنا ملوم السدالو زيناتات نهب بمجمرة أرست زينا أبادي ساواز تمسرته نستفلالي بوليتكون وتهدرون ودبات تقرأي زحاق بيت مخر سلام اللوطن نتبع علوى من قصة تقرأي استقاصات رحل مقلاي مخانو قليتو منيستر قدات وصع قبطي إيرترا عند مأكلن تساتان مرقان أبكرنا أفريكا غيرنا إنا نوص داخبل قليتو إدريس عبدو استبهالي إيرتراوي جالبا مريح بزي حقاوة من قدن نماترب عد إنجليز أقواريتو ناب إنجليز بمئتاو تخسيسو نافرد غريبو زبلو زيناتات حزنا لكم قريبنا لنا لشانلنا سبسكرايب بمبارك ساعة وداتا مدبنا قد لنا بخبري نعدمكم عبي قجل لأخ مريحو أب إيرترا مبصح كاي زغنية منيستر قدات وصع قبط الدكتور بدر مس منقصاو معكنا زينا إيرترا سفح كلمتي أكايدوم بدر عبد العاتق مزبولو زمدنا قبطن إيرتران عبي عينتاو قسقاس أمزقيبو على خبل قليتهم بقدام كلتيهم وقنات حبراو مسمرات مراقب ممعبالن متأسار ودباتن أبكيها بحرن محيالن وقعاوس من متحبار موقع بحري فري ممني رميهم مبصحنا يتلوخ بسنك زعرق زولو سقعاتات أبتا أفاف أوان سفتسو مخانو بمحبار قبطن إيرتران أبكرنا أفريكا ما أكلاي مبراغن أبتهوات زوبايين زنبرا خبل تمنيستر قليتو لهم إيرترا عندما أكل تساتان مدرقان أبكرنا أفريكا غيرنا إنان وسدا سلازي أمونغو خلطين هاقرا زولو زمدنا زيادة نمترار بوغن مرحنة قبطي توفاين نتالو خبل دما قليتو لهم قالو قراب تهاقرات إيرترا وشتاو قداياتن إدا بمتاو زي مرقاقات فترة لا بمبال كخاصة مسنحان زفلت كوينو أبابينو أوانا دارقا مسكولن قرابتا ناو تهدرا ورس مكسار مئتاو بزي حيام انتقونا نساوم بوغانا أبل عليك أسستا تماساسا لوغسا كتقربات سماع أبتمس بريزيدنت إسياس أفوركو زكايدو ساعات فرغان زوسد ركب ريتاتاتهم استقرارو مخانو خمس ردؤون منيستر بدر تقش لهم مرحي إيرترا زلون عدا زقلصت منيستر أبا تحزا زمدنا بزلو ميلان ميزانن متهدداءن للبنا بريزيدنت إسياس ندقو إنا خبل أبت بقانقا إنجليز تترجمو أبشاباي زوص حطن ملسن تزارب لهم بزعبات ساتا غيح بحر بزملكات أبزهابو مبرهون من محدارن ساتا كيح بحرن وشمت عدنن ناي مداوب تهاجرات رايدما حلاف النتيو زدما نصرن زي زاربني قبل مرقص حقرو أنا تيرلهم نتدارجات ترسكيلو زتنا حب تبغصو نكسنا سعودة عرب تجميرو زنبرة بيت مغرها هاجرات كيه بحرن مبربار زربات كايد كم زليو آتو عبد العطي أمل كتزلهم نتي فلامات الرقل تشحن عسران أبرئ ختما رياض سمسرته بيت مغري زمرح شارشر أصدقاء من بارنون يذكر بوغان إيرترا منيستر قدات وصاية عثمان صالح زمرحو قجلة لأخ أبتا أخيبا تساتفون يريوم منيسترات قدات وصاية قبطي يردانوس يمن سودان سوماليان جوبوتن ترخيبهم نيرميم تقدس أعلمو مسمر نقر زخونا قيح بحري كابي منوين عطقات سوماليان كرسنت زنكل تساتا وسقات أقاتي موصانيحيوم أتوم بإيران زدقوفو عطقات حوتي إسرائيل أبل علق أزاز أوجو توكينات بمقوام أبل علبة مسمر زحلفا مراخب تلاقا قامت كعاتات كايد مصنحهم يذكر أبز حدش مس إيران تولي عز خيناتون متصابو بابي المندب عجا هرموز كقاطمو خمس خيل تهران أتنك غانيرام اتوشمت عرب تفتير زلو قجت بزاتا قفتح تسفاهم زلو أزقلت قبتي نتو ما بتوشمت زلو أحواتنا إلا ما زقبر متكعت نخنن إلى اللام تساتاو حسنات أبتزوبا خرقاقز انتخوينو إسرائيل تخون كالق وغانا يتزوبا عبلا لا دو كبلا اللهم كبلون اطلع على واي قبتاو دبلوماسينيا قليت اللهم إيرترا مس إثيوبيا جميراتو زنبرة طبوق ركبا وشتحيرت عمتات مثل حلحان نام متفنان مسامرحان أنفتنا بسمين بمزار مسكار زلو وازمدنا أمد الله صنيحام أبكل تشحن عسران حمشتن قبطي إيرتران سوماليان نابتا أفريقيا بحر قطونن تماتاتر زنبرة إثيوبيا زناصاصر يستبهله سلساو مرقصي وسيدا نيرانين أبتي أبتكمتي أبرس ختما أسمرا استجابة سلساو وعلى بريزيدنت عبد الفتاح السيسي سومالا مزنو حسن شيخ محمد كومون بريزيدنت إسياس أفوركي تساتف منبرم يذكر أبت أوان إثيوبيا ودبن وتهدرا معسكر المركب مسانا سنتا بعلا زأوجه سوماليلاند سمع فريمانيرا اتسقمتنا تزوبا نبزي تدلي قجت كيم رحون تسقي نيريوم قبط بوغنا لولاونت كلتين هاجرا زيد فرمخان بمقلاص أبقنا ندوكم تبل أتتنقر صنحام نزتفلالي بوليتيكاون وتهدراون ودبات تقراي زحاقفه بيت مخر سلام اللوطن بسنبت 17 قنبت أبدي سابا 5 مسرته استنقر خوينو حدا خاب علاماتات دما نتبعلوا منقسة تقراي استقاص حل ملاي مخانو تقليصوم التحابار ميدان ركباتن ودب سمرت أتو برهان جبريسوس أبزها حبريتا منقسقاس دلت اللوط استبها حبرت بستفلالي ودبات فلوت أتو القصباتن صلوت سباتن تمسريتو نزا حلف شعات توارح أب تقراي مسرته اللوطن ممصع كما كركم تصنحه قليصوم زم دلت اللوط بهاجرا
ቦርድ መረፃ ኣፍልጦ ዝረኸቡ 4 ውድባት ከምኡውን ፍሉጣት ውልቀ ሰባት ምዃኖምን ሓቢሩሎም። እዚ ጉጅለ ደለይቲ ለውጢ ኣብታ ክልል ፀለውቲ ዝኾኑ ሰባት 7 ፖለቲካዊ ውድባት ፍሉጣት ሰባት ካላት ሚድያ ማሕበራትን ናብ ዝሓቆፈ ቤት ምክሪ ዓብዩ ብሰንበት ነቲ ቤት ምክሪ ብወግዓ ከም ዝመስረቶ ኣቶ ብርሃነ ወሲኹ ሓቢሩሎም። እቲ ሕብረት ንውድባት ባይቶና ዓረና ትግራይ ትንሳኤ ሰብዓ እንደርታ ካልኦት ኣብ ክልል ትግራይ ዝተመዝገቡ ፖለቲካውን ውድባትን ሲቪክ ማሕበራትን ብምዃን ሰላምን ለውጥን ትግራይ ዝብል ቤት ምክሪ መስሪቶም ኣለዉ። ኣቶ ብርሃነ ህዝቢ ትግራይ ብከምዚ ዘለዎ ኩነታት ነዊሕ እዋን ክቅፅል ኣይክእልን ብምባል ቁጠባዊ ኩነታት ተሃስዮ ኣብ መነባብርኡ ተመዛቢሉ ኣብታ ክልል ብሰንኪ ዘሎ ሕማቅ ምሕደራ ስእነት ፀጥታ ስራሕ ኣልቦነት ኣብ ሕማቅ ኩነታት ከም ዝርከብ ገሊጹ እቲ ብሰንበት ኣብ ኣዲስ ኣበባ ብወግዒ ዝተመስረተ ቤት ምክሪ ሰላምን ለውጥን ትግራይ እዚ ሕጂ ትግራይ ዘላትሉ ኩነታት ነዊሕ ክጸንሕ ከም ዘይኮነ ብምግላጽ ኣብ ውሽጢ ሓደ ወርሒ እንተዘይኮይኑ ክቅድም ወይ ክድሕር ይኽእል ክብል ኣነጺሩ ትግራይ ቅድም ካብ ካልኦት ክልላት ሃገርና ዝበለጸ ሰላምን ምርግጋእን ልምዓትን ዘለዋ ክልል እያ ነይራ ብምባል ዝጠቐሰ ኣቶ ብርሃነ ሕጂ ካብ ኩለን ክልላት ኢትዮጵያ ኣብ ድሕሪት ተሰሪዓላ ኩነታታ ድማ እናኸፈ ይኸይድ ከም ዘሎ ሓቢሩ ኩነታት ፀጥታ ትግራይ ሰባት ብሰላም ክኣትውን ክወፁን ዘይክእልሉ ዝጭወይሉ ዝዝረፍሉ ከም ድላየ ማፅዋር ዝጥቀምሉ ስፍራ ኮይኑሎ ድሕሪ ምባል ኣቶ ብርሃነ ህዝቢ ሓደጋ ስእነት ሰላም ስለ ዘሎ ነዚ ጨኳንን ፀቢብን ጉጅለ ብምእላይ ኣብ ትግራይ ንኩሉ ዝሓቁፍ ስርዓታዊ ለውጢ ንምምፃእ ዕላማ ከም ዘለዎም ገሊጹ እቲ ቤት ምክሪ ዕላምኡ ነቲ ኣብ ክልልና ብዕልዋ ስልጣን ዝሓዘ ጉጅለ ኣብ ሓፂር እዋን ንምእላይ እዩ ኢሉሎም ከም ካልኣይ ስዕብ ድማ እቲ ጉጅለ ካብ ስልጣን ድሕሪ ምእላዩ ትግራይ ኣብ ዘይድለ ህውከትን ዕግርግርን ንኸይትወድቕ ንሰላምን ፀጥታን ንምርግጋእ ክሰርሕ ምዃኑ ኣመልኪቱሎም ሳልሳይ ድማ ንኩሉ ኣሳታፊ ዝኾነ ስርዓት ምትካል ይኽብል እውን ተዛሪቡ ሓደ ተዓዛቢ እቲ ካልኣይ ድማ ተሳታፊ ዝኾነሉ ፖለቲካዊ ስርዓት ምውጋድ ንኩሉ ዝሓቁፍን ኣሳታፍን መንግስቲ ንምዃም ሒዝና ኢና ንጓዓዝ ዘለና ኢሉሎም ኣብ ሰልፊ ስምረት ትግራይ ኣተሓባባሪ ሚድያን ርክባትን ኣቶ ብርሃነ ነቲ ብተደጋጋሚ እቲ ጉጅለ ኢሉ ዝፅዋዕ ኣካል ብስም ፀዊዑ ንህወሓት ድዮ ኣይኮነን ክነፅሮ ተሓቲት እኳ እንተነበረ ንፁር መልሲ ግን ክህብ ኣይድለየን ዘሎ ኣብ ትግራይ ዕጡቃትን ኣፅዋርን ኣኪቡ ዝዘምት ዘዕኑ ዝገዝእ ዘሎ ጨኳኒ ጉጅለ እዩ ክሳብ ሕጂ ስም ዝሃበ የለን ኢሉሎም ህወሓት ከም ፖለቲካዊ ውድብ ሕጋዊ ሰውነቱ ብሃገራዊ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ከም ዝተዘረዘ ዝፍለጥ ኮይኑ ነቲ ብዝሓለፈ ወርሒ ዕድመ ስልጣኑ ብቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ብሓደ ዓመት ዝተናውሓሉ ግዝያዊ ምምሕዳር ኣፍሪሱ ነቲ ቅድሚ ኩናት ዝነበረ ቤት ምክሪ ከም ዝመለሰን መንግስቲ ከም ዝመስረተን እዩ ክገልጽ ፀኒሑ እዚ ምዕባለታት ንስምምዕ ፕሪቶርያ ዘፍርስን ብቐጥታ ምስ መንግስቲ ፈደራል ናብ ግጭት ዘእቱን ኣካይዳ እዩ ብምባል ድማ ይቃወም ኣሎ ኣብ ዝሓለፉ ሒደት ዓመታት ኣብ ውሽጢ ህወሓት ዝተፈጥረ ምክፋል ሓያሎ ካብ መራሕትን ኣባላትን እቲ ውድብ ተፈንጭሎም ውድብ ስምረት ከም ዝመስረቱ ዝፍለጥ ኮይኑ ስለዚ ንህወሓት ንምውዳቅ ይንቀሳቀሱ ብዛዕባ ምህላዎም ከነፅር ንዝቀረበሉ ሕቶ ኣቶ ብርሃነ ንህወሓት ንምውዳቅ ኣይኮነን ህወሓት እሞ ካብ ፖለቲካ ኢትዮጵያ ኮ ተኣልዩ ሕጂ ዘሎ ብስም ህወሓት ዝተወደበ ጉጅለ ክብል መሊሱሎም እዚ ኣቶ ብርሃነ ጉጅለ ዝብሎ ዘሎ ኣካል ብዕልዋ መንግስቲ ነቲ ብመንግስቲ ፈደራል ዕድምኡ ንሓደ ዓመት ዝተናውሐ ግዝያዊ ምምሕዳር ተቆፃፂሩ ኣሎ እዚ ዘይሕጋዊ ወተሃደራዊ ሓይሊ እዩ ኣነን ውድበይን እዚ ኢና ንኣምን ኢሉሎም ህወሓት ንምሕላይ ድማ ነቲ ክልል ናብ ዘይድለ ህውከትን ዘይድሊ ደም ምፍሳስን ዘይወስድ ኩሉ ዓይነት ስትራቴጂ ክንጥቀም ኢና ክብል ኣቶ ብርሃነ ኣመልኪቱ እቲ ሕጂ ቤት ምክሪ ደለይቲ ለውጢ ዝፅዋዕ ዘሎ ምንቅስቃስ ደለይቲ ለውጢ ብደገፍ መንግስቲ ፈደራል ዝተመስረተ ዝስማዕ ሓበሬታ ኣመልኪቱ ንዝቀረበሉ ሕቶ ድማ ሓሶት ብምባል ነፂግዎ ኣሎ ገለ ኣባላትን መራሕትን ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዘለውሉ ኣብ ትግራይ ብናፅነት ፖለቲካዊ ራእያን ዕላማን ክውደቡን ኣባላት ስለ ዘይከኣሉ ድማ ኣተሓሒዙ ኣብርሂሎም ይኹን እምበር መራሒ ምንቅስቃስ ደለይቲ ለውጢ ምስ መንግስቲ ፈደራል ስምምዕ ፕሪቶርያ ብኸመይ ይተግበር ህዝቢ ትግራይ ካብ ዘለዎ ኩነታት ብኸመይ ክወፅእ ይኽእል መንግስቲ እንታይ ኣበርክቶን ነገፍር ክገብር ብዛዕባ ዝብሉ ጉዳያት ክዛተዩ ምፅንሖም ኣዘኻኺሩሎም ብዛዕባ እቲ ብመራሒ ህወሓት ዝተወስደ ስጉምቲ ምፍራስ ግዝያዊ ምምሕዳርን ምምላስ ነባር ቤት ምክሪ ትግራይን ምቋም መንግስትን ዝብሉ ምዕባለታት ዝምልከት መንግስቲ ፈደራል ዛጊድ ዝኾነ ዝሃቦ ሓበሬታ የለን ኤርትራዊ ጃርባ መሪሑ ብዘይ ሕጋዊ መገዲ ንመትረብ ዓዲ እንግሊዝ ኣቋሪፁ ናብ እንግሊዝ ብምእታው ተኸሲሱ ናብ ፍርዲ ቀሪቡ እዚ እድሪስ ዓብዱ ዝተባሃለ ኤርትራዊ ኣብዚ እዋን ኣብ ከተማ ብራድፎርድ ዝነብር ኮይኑ ኣብ ግንቦት 2025 እዩ ናብ ዓዲ እንግሊዝ ኣትዩ ዘሎ እቲ ቀሪቡ ዘሎ ክሲ ከዓ ንሕጊ ኢሚግሬሽን ዓዲ እንግሊዝ ጥሒሱ ዝብል ክሲ ምዃኑ ተገሊጹሎ እድሪስ ዓብዱ ብዓረብዩ ኣብቲ ኣብ ብራድፎርድን ኬግሊን ኣብ ዝበሃል ቤት ፍርዲ ቀሪቡ እንተኾነ ክብደት እቲ ክሲ ኣብ ግምት ኣትዩ ጉዳዩ ኣብ ላዕለዋይ ቤት ፍርዲ ብራድፎርድ ክረአ ምዃኑ ተነጊርዎ ኣሎ እድሪስ ዓብዱ ክልተ ክስታት ቀሪቡሎ ዘሎ ኮይኑ ጃልባ መሪሑን መትረብ እንግሊዝ ኣቋሪፁ ናብ ዓዲ እንግሊዝ ብምእታው ሕጊታ ሃገር ጥሒስካ ዝብል ሓደ ክሲ ክኸውን ከሎ እቲ ካልኣይ ከዓ ብዘይ ሕጋዊ ፍቃድ ናብ ዓዲ እንግሊዝ ብምእታው እዩ ኣኽባር ሕጊ ፓወር ራምሲ ንቤት ፍርዲ ብዘቕረቦ ፅሑፍ እቲ ንእድሪስ ዓብዱ ዝቐረበሉ ቀዳማይ ክሲ ከቢድ ምዃኑ ኣብ ላዕለዋይ ቤት ፍርዲ ጥራይ ክረአ ኣለዎ ብምባል ሎካል ዲሞክራሲ ሰርቪስ ሓቢሩሎ ፓወር ራምሲ ተቐሪቡሉ ዘሎ ክንሲ ካብ ፈረንሳ ናብ ዓዲ እንግሊዝ ጃልባ መሪሕካ ኣቲኻ ዝብል እዩ እቲ ካልኣይ ክሲ ከዓ ናብ ዓዲ እንግሊዝ ብዘይ ሕጋዊ ምእታዊ ፍቃድ ኣቲኻ ዝብል እዩ ክብል
ገሊጹሎም። ምክትል ላዕለዋይ ፈራዲ ዞባ ዝኾነ ዳኛ ኒክ ሃይለስ ንእድሪስ ዓብዱ ክሳብ እቲ ን17 ሰነ ተዋሂቡ ዘሎ ካልኣይ ቆፀራ ብዋሕስ ኣብ ገዙ ክጸንሕ ኣፍቂዱሎም። እታ እድሪስ መሪሕዋ ዓዲ እንግሊዝ ኣትያ ዝተባሃለት ጃልባ ካልኦት ስደተኛታት ነይሮማ ድዮም ወይስ ንበይኑ ጥራይ ሰጊርላ ግን ዝተገለጸ ነገር የለን። ኣብ 2025 ብድምር 41,472 ስደተኛታት ብጃልባ ንመትረብ እንግሊዝ ብምቁራጽ ኣብ ዓዲ እንግሊዝ ከም ዝኣተው ጸብጻባት ሕብሩ። ካብ ጥሪ 2026 ክሳብ መፋረቕ ጉንበት 2026 እውን 7,576 ስደተኛታት በተመሳሳሊ መገዲ ናብ ዓዲ እንግሊዝ ከም ዝኣተው ቤት ጽሕፈት ውሽጣዊ ጉዳያት ዓዲ እንግሊዝ ይሕብር። ብተመሳሳሊ ግዜ ናይ 2025 ብምንጽጻር ናይቶም በዚ መትረብ ናብ ዓዲ እንግሊዝ ዝኣተው ዘለዉ ስደተኛታት ካብ ጥሪ ክሳብ መፋረቕ 2026 ብኣሳት 20 ሚእታዊት ከም ዝነከየ ይሕበር። እምበኣር ክዝኸበርኩም ሰማዕትና ናይ ሎሚ ዜናታትና ኣብዚ ፈጺምና ኣለና። ንቻነልና ሼር፣ ላይክ፣ ሳብስክራይብ እንዳገበርኩም ከተተባብዑና ብኽብሪ ንሓተኩም። ሰላም